جنهن کان سواء هڪ پل به نه گذرندو هو، هن دفعي ان کان سواء هيء عيد به گذرندي. ضروري ته ناهي محبت ۾ هر روز رابطو ٿئي ضروري ته ناهي محبت ۾ هر روز رابطو ٿئي پر خاموشي سان هڪ ٻئي کي ياد ڪرڻ به محبت آهي. هو جي پٿر به هڻن ته کڻي جهول ڀريان هو جي پٿر به هڻن ته کڻي جهول ڀريان ڀلا محبوب جي تحفن کان ڪير انڪار ڪندو. هوء ڏاڍي سياڻي آ. هوء ڏاڍي سياڻي آ، چوندي آهي جڏهن به توکي منهنجي ياد اچي اس ۾ ويهي رهندو ڪر، جيئن مان سج جي ڪرڻن ۾ شامل ٿي تو تائين پهچي وڃان. ۽ مان. مان هن جي چوڻ مطابق اس ۾ ويهي رهندو آهيان، ڇو جو هن کي خبر آهي ته يادون هميشه مون کي روئاڙي ڇڏينديون آهن. پر هن چري کي ڪير سمجهائي ته ڳوڙها اس ۾ ناهن سڪندا. جتي به محبت جون ڳالهيون ٿينديون، جتي به محبت جون ڳالهيون ٿينديون، ياد مون کي ڪري اکيون تنهنجون به آليون ٿينديون. جڏهن محبتون مري وينديون آهن ته پوء ميارون به ڪو ملهه ناهن رکنديون، ڪو ملهه ناهن رکنديون.